السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. پرڏيهي کاتي جي ترجمان طاهر حسين اندرابي چيو آهي ته پاڪستان آمريڪا ۽ ايران کي مفاهمتي يادداشت تي واپس آڻڻ لاء سرگرم آهي، ڇڪتاڻ ۾ گهٽتائي ۽ هرمز معاملي تي ڌرين سان ڳالهه ٻولهه جاري آهي، غير رياستي عنصرن جا سعودي عرب مٿان حملا مذمت جوڳا آهن، سعودي عرب کي پنهنجي دفاع جو مڪمل حق حاصل آهي. ميڊيا کي هفتيوار بريفنگ ۾ پرڏيهي ترجمان چيو ته پاڪستان ۽ ڪويت دفاعي تعاون معاهدو پاڪ سعودي معاهدي کان مختلف آهي، پاڪستان جو اردن ۽ بحرين سان به مضبوط دفاعي تعاون موجود آهي، ضرورت پئي ته نون دفاعي معاهدن کان آگاهه ڪيو ويندو. آزاد ڪشمير قانون سازي assembly ۾ truth and reconciliation commission جوڙڻ جو ٺهراء منظور، پيپلز پارٽي آزاد ڪشمير جي صدر چوڌري ياسين پاران قرارداد پيش، ٺهراء ۾ آزاد ڪشمير ۾ انٽرنيٽ سروس فوري طور بحال ڪرڻ جو مطالبو. قرارداد جي متن ۾ چيو ويو آهي ته ڪميشن ضلعي پونڇ ۾ ٿيندڙ واقعن جي جاچ ڪري، مظاهرين احتجاج ختم ڪن، حڪومت مظاهرين خلاف ڪارروايون بند ڪري، ميرپور ڊويزن ۾ ٿيل چونڊن ۾ ڌانڌلي جي الزامن جي به شفاف جاچ ڪرائي وڃي. لاهور ۾ ٽي ماڙ گهر ڊهي پٽ، فوتين جو انگ وڌي 10 ٿي ويو، شهر جي باغبان پور واري علائقي ۾ افسوسناڪ واقعو، ٽن زخمين جي حالت نازڪ، انتظاميا جو چوڻ آهي ته ٽي ماڙ گهر ۾ ٽن ڀائرن جي رهائش هئي، ٽئي ڇتيون ٽيئر گارڊ جون ٺهيل هيون، سالگرهه تقريب ۾ شرڪت لاء ڀيڻ ۽ ڪيترائي مائٽ به موجود هئا، وزيراعليٰ پنجاب مريم نواز پاران انساني جانيون ضايع ٿيڻ تي افسوس جو اظهار. اڄ کان 5 آگسٽ تائين ملڪ ۾ وڌيڪ برساتن جي اڳڪٿي، اسلام آباد، راولپنڊي، پشاور، نوشهره، ڪوئيٽا ۽ ٻين علائقن ۾ تيز وسڪاري جو امڪان، لاهور، گجرات، سيالڪوٽ، فيصل آباد ۽ ٻين علائقن ۾ به برسات. سڀاڻي کان آچر تائين سنڌ جي مختلف علائقن ۾ پڻ برسات جي اڳڪٿي، ڪراچي، بدين، ٺٽو، سجاول ۽ ٻين علائقن ۾ گجگوڙ سان برسات پئجي سگهي ٿي. ملڪ ۾ برساتن بعد سنڌو درياء ۾ پاڻي جي وهڪرن ۾ مسلسل واڌ، گڊو بئراج وٽ پاڻي ۾ اضافو، وچولي درجي جي ٻوڏ، مٿانهون وهڪرو وڌي 4,13,000 ڪيوسڪ تائين پهچي ويو، سکر بئراج ۽ ڪالا باغ وٽ ننڍي درجي جي ٻوڏ برقرار. ميهڙ ۾ پراڻي دشمني تان هٿياربندن نوجوان کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ڳوٺ شينهڻ جو دڙو واسي گمس جو سيڪيورٽي گارڊ ساگر کوسو قتل، نوجوان رات جو اسپتال مان ڊيوٽي ڪرڻ بعد ڳوٺ وڃي رهيو هيو ته مٿس حملو ڪيو ويو، لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي، پوليس موجب واقعو کوسا ڌرين ۾ پراڻي تڪرار تان پيش آيو. حيدرآباد ۾ ميرٽ جي لتاڙ خلاف اميدوارن جي احتجاج. ڪئمپ ستين ڏينهن به جاري، صوفي راڳي مانجهي فقير يڪجهتيء طور شريڪ، ڪلامن سان ماحول گرمائي ڇڏيو، سياسي سماجي اڳواڻ، وڪيل، اديب ۽ ساڃاهه وندن جي به شرڪت. اميدوارن چيو آهي ته هيء تحريڪ هاڻي سموريء سنڌ جي نوجوانن جو آواز بڻجي چڪي آهي، جائز مطالبن جي مڃتا ۽ ميرٽ جي بحاليء تائين پرامن جدوجهد جاري رهندي.